میرے ہالے 260، 70۔ لالا، پہنچا۔ صاحب، آ لیندے پئے وے۔ جی۔ اچھا، ایں شعر دے اتے دوستاں جیڑھا نا خوب داد ݙتی۔ شعر تے خیر اتھاں عام شعر ہے یا وݙا شعر ہے، ڈھاندا کائنا پیا ہا۔ خوبصورت طریقے نال دوست گݙی سپیڈ ہے ویندی پئی موٹر وے تے، شعر جیڑھے نا او سݨدے ٻیٹھن۔ تھیا اوں ویلے جیڑھے ویلے تساں مولوی کوں گھنگرو ٻدھے نا، او شعر آئے۔ تے مولوی کوں پیار سکھایا ونڄے۔ اے شعر جو ہی پڑھے تے گݙی دا ٹائر پنچر تھیا۔ اچھا۔ گودا کھل کھل کے۔ بس ہک بندے آکھے، گودا اے کوئی منحوس شعر ہا۔ میں آکھے شعر منحوس نہ ہا، شاعر منحوس ہا۔ اچھا، خیر، ہک بندے، ݙوجھے ٻئے بندے آکھے، نہ سی نا، اے نہ ہے، اصل شفیق دا جیڑھا میسج ہے نا، گݙی کوں او سمجھ آئے۔ اوں آکھے، رکو اتھائیں تے گوجرے مولوی پکڑو، اوکوں گھنگرو ٻدھو تے اوکوں اتھاں جیڑھا روڈ تے پیار سکھاؤ۔ خیر، جیویں گپ یا اوہ گھنگرو جیڑھا نا گݙی کوں ٻدھ ݙیوا۔ مولوی کوں چک تے۔ خیر، ٹائر پنچر تے تھی ڳیا سی، اوکوں چینج کیتے سے۔ ول ہولے ہولے رواں دواں تھی پئے ہیں۔ ول اڳوں ونڄ کے تاں نہیں پڑھے ہوندے۔ نہ، نہ، بس ول دوستاں کنے پہنچ ڳیا، دوستاں welcome کیتے۔ بہرحال، او پروگرام ٻہوں اچھا ہے۔ پی آئی اے روڈ دے اتے ہوٹل ہے، اتھاں سرائیکی فیسٹیول، ٻہوں سوہݨا فیسٹیول تھیا۔ تے اے کہ ہک گݙی ہئی، چھی بندے ہاسے، یقین منو کہ تھکاوٹ دا کوئی احساس کائنا ہئی۔ عبدالرزاق زہری تھوڑ ٹرے ہیں نا، سب توں پہلے ساݙے دوست ایندے اتے، باسط صاحب دے اتے۔ اودا وارا ولے تے چھی بندے جیڑھے ویلے اوکوں ٻیٹھے دھوئیں دے ہوون ڳالھیں دے اتے، او مذاق چنڳی کر گھندا، اوندی ڳالھ تے کھلے کوئی نہ۔ اوں شاید تساں ڄاݨ کے اچھا، جیڑھے ویلے گھنٹہ ݙیڈھ اوندی خدمت تھی ڳئی ہے، ڳالھ کوئی کائنی، میݙے ولے آئے۔ اچھا، میں کہ یار میݙا قصور تے ݙسو۔ میں کہ کیا تیݙا قصور ݙسوں؟ تیݙا قصور اے ہے۔ خیر، ول جتنی اے پنچر تیݙی وجہ کوں۔ واہ، واہ۔ راشد بھائی، تساں ہݨ حال ݙیو۔ بڑا مزہ آ ڳیا یار، تساں اڄ تشریف گھن آئے۔ محبت ہے تیݙی، محبت ہے، تیں ٹائم ݙے ݙتے نا تاں توں آکھیا میں انہیں چوک قریشی ہاں۔ نہ، جیڑھے ویلے تیں آکھیا نا عبدالرزاق زہر ہے ودے تے اساں روٹی کھادی ٻیٹھے تے ایں کھاوݨی ہے۔ میکوں اے ڳالھ سمجھ نہیں آئی بھئی ہن تے سارے ہکی پارٹی دے بندے، اے ݙو کھادی ٻیٹھن تے اے بچہ ٻیٹھے، ایندا کیا مطلب ہوسی بھائی؟ اتھوں میکوں ظاہر تھئے کہ راشد کوں گھروں روٹی ملی ہے 2 بجے دی۔ آخر کار زاہد ہئی، او برداشت کر ڳئے، متقی، پرہیزگار، تقوی والا بندہ ہے، درد سہہ ڳئے، اتھوں سیاہ ہے، میکوں درد آن ݙتا۔ سݨو سائیں، سݨو۔ تائیں جیڑھی اوکوں کھاوݨ ݙتی ہے۔ چار روٹیاں۔ پہلی روٹی اپݨی مہمان دی، آخری میری۔ نہیں، توں ایک اپݨی روٹی رکھی ٻیٹھا ہوئیں۔ یار، توں کیڑھی میکوں کھاوݨ ݙتی ہے؟ لیکن اے تیکوں پتہ تے ہے، اپݨی روٹی میں ݙے تے تیکوں ݙتی۔ چار روٹیاں ݙتیاں سی، ترائے آپ کھادیاں سی، ہک میں کھادی ہے۔ اے کاکا روٹی جیڑھی ایندی پکی پئی ہے نا، ہے ایندی روٹی۔ اصل او آکھے توں کھاویں تے بھاویں یاراں کوں کھواویں۔ نہیں، ترائے روٹیاں تاں ہن ایندیاں۔ چوتھی کیندی پئی ہوسی؟ چوتھی تیݙے مقدر دی پئی تھی۔ نہ، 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 اے ڳالھ نہیں۔ او اصل ایں روٹی دی صدا ایویں لئی ہے، آدھی روٹی تھوڑا سالن مل جائے، ایک بھکارن بچے والی کہتی ہے۔ واہ، واہ، واہ۔ او بس او لالے کیتے سالن اوہو کجھ آ تے روٹیاں اوہو کجھ آ۔ بس ترے ہے، ترے۔ کمال۔ رڄا ٻیٹھا۔ تیری وجہ کر کے اڄ کوئی گھروں مل پئی ہے۔ تھاں دھو تے رکھے وے سویرے دھوئے سو۔ ہوں تو بس 400۔ ہݨ تے تساں میݙے نال تاں سویرے۔ اڄاں نہیں۔ اڄاں نہیں۔ تھوڑا جیہا۔ واہ۔ ہاں، ہݨ ٹھیک ہے۔ ٻیا اللہ شفیق، تساں سݨاؤ، مزدوری فٹ تھی ڳئی؟ ہاں، بہترین بھائی، زبردست، کرم اللہ پاک دا۔ بس۔ مطلب ہے، زاہد کوں توں نہ پکڑی رہ ویندے، جال سٹی رہ ویندے، کتھوں؟ ساݙی پراݨی یاری ہے نا۔ یاری۔ چوکھا سا پراݨی۔ تقریباً۔ ٻہوں پراݨی۔ اے روحیں دے پٹکے وٹے ہوئے نوں تے۔ ہݨ ایویں لڳدے۔ ہݨ ایویں نہیں؟ ہݨ نہیں۔ اے بلا کتھوں لڳی ہے؟ اے ساݙا وݙا بھرا ہے۔ اچھا، پہلے اے بندہ ہوندا، ہݨ مچھاں شچھاں رکھائی ودے۔ بہت اچھا شاعر ہے یار، توں ایویں نہ آکھ۔ نہ تاں مچھاں نال گلے۔ او شاعر دی ڳالھ کرے کہ میں اچھا پڑھ دی ڳالھ کردی، ڳالھ تے مچھ دی۔ نہ ہوئے نا، اگر اے آہدے ٻہوں اچھا شاعر ہے، کوئی تریجھا بندہ تے آکھے، تساں اپݨے بھرا ٻیٹھے آہدے، پہلے کہ بھرا ہے، مطلب اچھا شاعر ہے۔ سر، پوری دنیا منیندی ہے راشد۔ انہیں نے پچھیا وی دنیا کتھوں شروع تھیندی، کتھاں ختم تھیندی؟ جتھوں شروع تھیندی ہے، جتھاں ختم تھیندی ہے۔ سارے نہیں، تیری تاں وݙی پہچاݨ ہے۔ ہاں، میری پہچاݨ ہے۔ پہچاݨ ہے، ہوٹل تے بریک ماری تے شہزاد ملک، کیڑھا شہزاد ملک؟ نہیں، او کوئی شاعر وی ہے۔ شاعر؟ انہیں کوں پتہ کائنی ہوندی شاعر ہے۔ کہیں نہیں ݙسیا۔ او بھائی جان، تساں ہوٹل توں پچھے۔ تساں اتھاں پولیس والے کنے پچھو۔ اوں کولے پچھے۔ پولیس والے کوں پتہ ہے بھی آئی۔ ہاں، اتھاں گیٹ والے کوں پچھے۔ پچھے۔ پچھے تے میں ݙیندا پیا۔ میں اے کارڈ ݙکھائے، شفیق اپݨا کارڈ ݙکھائے، جان چھٹی ہے۔ بھائی جان، میں تاں آہدا پیا، تساں اوندے کنے پچھو، اوکوں پتہ ہے بندہ میں کیویں وارداتاں کرنا اتھاں۔ شعر سݨاؤ یار۔ کاکا، ایندا پورا سکیچ بݨایا سے۔ ہوٹل والا گلیشن سے، نکی نکی اوندی ݙاڑھی ہے، سکے دا منہ۔ ٹیچر ہے، پڑھیندے۔ یار شہزاد ملک کوں میں اپݨے کنے شعر ہی نہیں سݨائی۔ میں کوئی شعر ہی نہیں سݨا۔ پہلے میں سݨا۔ میں تساں ترے سینئر ہی، میں یار، قصہ ہے، مہمان۔ ہاں، نہ، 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 میں او کنے میں کوئی آکھیا شعر سݨا۔ او یار، ڳالھ سݨ۔ اے تھوڑے، تھوڑے، چار پنج ہن، چار پنج ہن۔ یار، میں اے آہدا پیا میں نویں ورقے دا لکھ چا۔ اے 7 سال پہلے جݙاں ملیا سی، ایہے ورقے آ۔ لیکن شعر نویں ہوسن۔ شعر ہی نویں لکھ، میں سارے نویں ہوسن۔ دیکھ۔ نویں ورقے دا لکھ۔ اے ہک ٻئی ڳالھ ہے کہ جیڑھا ادب دا تقاضا ہے، میں جونیئر ہاں، میں میݙا دردیں دا آپ دا۔ لیکن ہک ہے، ہک ہے، شعر تیرے سݨدے ہیں، لیکن شرط ہے کہ سݨاویں اپݨے۔ ڳالھ سݨ، ڳالھ۔ ہاں۔ کجھ نہیں آہدا۔ یار، کوشش کریساں آپ۔ اپݨی ہووے، ہاں۔ میݙے دردیں دا آپ دارو ہیں۔ واہ۔ مسیحا توں۔ ہائے، واہ، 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 واہ۔ میݙے دردیں دا آپ دارو ہیں۔ واہ۔ میں مریض ہاں، میݙا مسیحا توں۔ باجھ تیݙے تاں بچ نہ سڳساں میں۔ آہا۔ جواب اے جو نوھیں مردا توں۔ واہ، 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 واہ۔ باجھ تیݙے تاں بچ نہ سڳساں میں۔ واہ، واہ۔ جواب اے جو نوھیں مردا توں۔ جو خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں۔ آہا۔ وت کہیں نال محبت تھیسی۔ آہا، واہ، واہ، اچھا یار، اچھا بھائی، اچھا ہے بھائی، واہ، واہ، واہ۔ خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں۔ واہ۔ وت کہیں نال محبت تھیسی۔ ٻنے اتے وستیاں ٹرسن۔ سوہݨی لائن ہے یار۔ ہائے، ہائے، ہائے۔ ٻنے اتے وستیاں ٹرسن۔ اچھا شعر ہے بھائی، واہ۔ سڑکیں اتے عبرت تھیسی۔ عبرت تھیسی۔ بھائی بہت اچھے۔ ٻنے اتے وستیاں ٹرسن۔ اچھا شعر ہے۔ سڑکیں اتے عبرت تھیسی۔ واہ۔ بادل چڳنوں کھمݨی وکسن۔ تیݙی کھل دی قیمت تھیسی۔ آہا۔ بھائی بہت اچھے۔ یار واہ واہ، سوہݨا شعر ہے، واہ، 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 واہ۔ چڳنوں کھمݨی وکسن۔ بھائی بہت اچھے۔ تیݙی کھل دی قیمت تھیسی۔ واہ، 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 واہ۔ اے دل تاں میرا آہدے جو سݨاواں ٻیٹھا۔ سݨا یار، سݨا، سݨا۔ سݨا، سݨا، کوئی ڳل نہیں یار، بےعزتی کر ݙیسی بھلا، توں جاندا تاں ہے ایندا۔ یوں مہمان کو عزت دینا ہوتی ہے۔ شفیق بھائی، توں اتنا سمجھدار، اے او جوان ہے نا، جو دنیا ݙیہدی ٻیٹھی ہے جو میں نہیں آہدا۔ بس اڳوں ہݨ دنیا سیاݨی ہے، ݙیکھݨ والے سمجھ ویسن جو اے کیا آکھݨا چاہندے۔ شیخ چلی والی ڳالھ۔ ہاں۔ گندی ڳالھ نہیں۔ نہ، نہ، بالکل۔ پتہ ہے، ہک دوسرے کے شعر میں گھتاں۔ سݨا، سݨا، سݨا۔ نہ، تائیں جیڑھا ایں کیتے، تائیں بےعزتی کیتی ہے۔ میں نہیں۔ توں جو میݙے یار، میکوں پڑھݨ ݙے یار، میں ڈھیر سارا پڑھݨے۔ ہاں۔ ݙو کاغذ ڈھیر سارا پڑھݨے۔ توں جو میݙے شعور وچ ہاویں۔ ہاں، ہاں، اچھا بھائی۔ میں تاں خود کوں وسر ڳیا ہامی۔ بہت اچھا مصرع ہے بھائی۔ واہ، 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 واہ۔ توں جو میݙے شعور وچ ہاویں۔ واہ، واہ، واہ۔ میں تاں خود کوں وسر ڳیا ہامی۔ پہلے تیݙے میں کھوہ تے آیا ہم۔ واہ۔ بعد ایندے وسر ڳیا ہم۔ وسر ڳیا۔ واہ، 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 واہ۔ پہلے تیݙے میں کھوہ تے آیا ہم۔ بعد ایندے مصر ڳیا ہامی۔ کہ ݙساں سانول سمجھ نی آندی، ساݙا تھیسی کیا؟ واہ، اچھا ہے بھائی، واہ۔ ݙساں سانول سمجھ نی آندی، ساݙا تھیسی کیا؟ اساں ترئیے ہک ٻئے دی نت ڳول اچ رہندے ہیں۔ واہ، ترئیے، واہ، واہ۔ اساں ترئیے ہک ٻئے دی نت ڳول اچ رہندے ہیں۔ روزی، موت تے میں۔ واہ۔ ہائے، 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 ہائے۔ ݙساں سانول سمجھ نی آندی، ساݙا تھیسی کیا؟ واہ، واہ، واہ۔ اساں ترئیے ہک ٻئے دی نت ڳول اچ رہندے ہیں۔ روزی، موت تے میں۔ میں۔ واہ، واہ۔ کہ اے روزی کون ہے؟ صحیح جی، صحیح میں۔ اے روزینہ ناں دی جو ہے، اوندا ناں روزی۔ یار، ݙیکھ راشد، میری بےعزتی کر ڳئی ہے۔ نہ، نہ، بےعزتی۔ میں تے پہلے اے تیری بےعزتی ہے؟ جی ہاں۔ او یار، بےعزتی ہے، میں روزی میری رن دا ناں ہے۔ بےعزتی وی کیا ہے؟ تیکوں کیویں پتہ بھئی؟ نہیں، تیکوں کیویں پتہ میری رن دا ناں روزی ہے؟ او تے ساز جیڑھے آہدن بھئی ہر بندہ اپݨے جیڑھے نا، جیڑھے شعریں دے وچ اپݨے قرب و جوار کوں گھن کے آندے۔ ہاں۔ قرب و جوار کوں گھن کے آندے۔ میں تے او سمجھی ودا، میں سمجھی نہ، اے تہاݙی او محترمہ دا ناں ہے؟ ہاں یار۔ چلو، ول تاں ٹھیک ہے، چنڳا۔ باجی ہوݨی دا، باجی ہوݨی دا۔ یار، شناختی کارڈ ݙکھاواں، میں چائی وداں۔ او باجی ہوݨی دا۔ لکھے نا، لکھے نا۔ فجر کوں ݙکھا ݙیوے، ہݨ نہ ݙیو۔ یار، آخری ݙو شعر میں سݨایا۔ میکوں پتہ ہے، اے ہر ڳالھ تے میری بےعزتی کرے۔ ول ویسو، ول ویسو بھائی۔ دل فجر۔ بتیں دا طلبگار ہے صاحب جی۔ واہ۔ یار، صاحب جی دی کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ صاحب، کیا بات ہے۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ واہ، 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 واہ۔ واہ۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ واہ۔ اے جتینی مسافت میݙی جھوک دی۔ واہ۔ ست سمندریں دے ٻس پار ہے صاحب جی۔ یار، بس دی کیا بات ہے یار۔ واہ، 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 واہ۔ مسافت اچھا شعر۔ ہائے، ہائے، میݙی جھوک دی۔ واہ۔ ست سمندریں دے ٻس پار ہے صاحب جی۔ واہ۔ اور آخری غزل دے شعر، او ایں ڳالھوں ناراض نہ تھی، ناراض، اے ایں ڳالھوں سݨیندا پیاں جو راشد صاحب ہمیشہ اوں شعر دی فرمائش کریندے رہندن۔ یار، میکوں شاعری دی ہک سمجھ نہیں آئی۔ اسی میݙے اپݨے ہک ݙو شعر سݨیسوں، سٹیج دے اتے پہنچسن، ݙو چار شعر، پنج ست غزلاں، اوندے کنے بعد اساں اے فرمائش تھئی ہے۔ کیڑھے ایسے فرمائش کیتی ہے؟ ڳالھ سݨ، ڳالھ۔ جیڑھا گھر ٹر آوے نا، اوندی عزت کریندی۔ عزت کریندی ہے، تے اپݨا ہتھ نہ رکھ۔ بسم اللہ سائیں، جیویں ٹھوکی بیٹھے ہیں توں۔ بسم اللہ، بسم اللہ سائیں، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ بھائی جان، کیا کہنے ہیں سائیں۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ واہ، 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 اچھا ہے بھائی، واہ، واہ۔ او بھراویں دے نال نہیں۔ نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ، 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 واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں۔ واہ۔ سائیں، میں آپ آہدا پیاں۔ صدقے، اکھیں دا علاج کرو۔ اپݨے شعر۔ یا اکھیں دا علاج کرو، شیشہ نواں گھنو۔ سائیں، بسم اللہ۔ یار، جیݙا ماڑا ہئیں، وت ساݙا بھرا وی ہیں، یار وی ہیں۔ بسم اللہ سائیں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ بادشاہیں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ کیا تلمیح ہے یار، کیا تلمیح۔ اور میں قبیلے دا پہلا باغی ہاں۔ آہا۔ واہ۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ واہ۔ نیک ناویں دے نال نہیں ٹردا۔ واہ، واہ۔ میں ہݨ دعوت ݙیساں سئیں شفیق شجاع کم سمجھی ہوݨی یار، اے نہیں ہوندا نا۔ جو او وی شہزاد ملک کوں میں تھوڑی تھوڑی بےعزتی کروا گھناں۔ نہ، نہ، میں تاں یاریں توں ڈھیر سوہݨا ہاں، توں تاں یاریں دے نال نہیں ٹردا۔ نہ، نہ، او تساں پڑھو نا یار۔ اڑی دلڑی نہ گھن بھالے، ونڄݨ والے نہیں ولدے۔ اچھا، واہ، واہ۔ ایویں آہدن ونڄݨ والے، ونڄݨ والے نہیں ولدے۔ واہ، واہ۔ اور ونڄݨ والے ولا اڄ تئیں ساݙے بارے تاں نہیں سوچا۔ اچھا بھائی، واہ۔ ونڄݨ والے ولا اڄ تئیں ساݙے بارے تاں نہیں سوچا، ساݙے سر تے بدل کالے، ونڄݨ والے نہیں ولدے۔ واہ، واہ، واہ۔ اوہیں یاداں، اوہیں مونجھاں، اوہے شاماں، اوہے شر۔ واہ۔ اونویں یاداں، اونویں مونجھاں، اوہے شاماں، اوہے شر ہن، بھنیاں ونگاں، بھنے والے، ونڄݨ والے نہیں ولدے۔ نہیں ولدے، واہ واہ۔ اور کل ہک کونج کرلاٹیں دے وچ رو رو کے آہدی ہئی۔ اچھا شعر بھائی، واہ واہ۔ کل ہک کونج کرلاٹیں دے وچ رو رو کے آہدی ہئی، کوئی راہ تے عمر ڳالے، ونڄݨ والے نہیں ولدے۔ واہ واہ واہ۔ اور مرݨ ویلے سسی شودی ایہے الفاظ آکھے ہن۔ ہاں ہاں۔ مرݨ ویلے سسی شودی ایہے الفاظ آکھے ہن، لکھاں پیریں کرو چھالے، ونڄݨ والے نہیں ولدے۔ واہ واہ۔ بھانویں فریاد ݙیو کہیں کوں، بھانویں زاہد کڈھو دھاڑیں۔ واہ۔ بھانویں فریاد ݙیو کہیں کوں، بھانویں زاہد کڈھو دھاڑیں، بھانویں لباں تے لو تالے، ونڄݨ والے نہیں ولدے۔ واہ واہ۔ اڑی دلڑی نہ گھن بھالے، ونڄݨ والے نہیں ولدے۔ جی شفیق بھائی۔ تمام دوستاں کولوں اجازت گھندے ہوئے۔ جی اساں کوں کہیں اجازت میں والی پڑھساں۔ اجازت گھندے۔ ایندا مطلب ہے کہ اے اجازت والے جیڑھے لفظ ہن، اے فارمیلٹی ہے۔ خدا حافظ ہے صحیح، اجازت گھندے پئے نا۔ تساں ٻاہروں کدی میں اوں مشاعرے دی انتظار اچ ہاں، جیڑھے دوست سٹیج دے اتے ویندن، سائیں صاحب صدر دی اجازت نال، او آکھے کوئی نہ، میݙی اجازت۔ انہاں مجمع ہووے 500-700 دا۔ او ہک دوست ݙسیندا پیا، ایہو واقعہ تیݙے نال تھئے۔ اچھا۔ کائنی تھیا، توں سچی ݙسیندیں، کائنی تھیا۔ کوئی نہ۔ اے سدھے پاسے منہ کیتی بیٹھا، کوڑ نہ مار، خدا دا خوف، خدا دا خوف۔ میݙا سدھے پاسے منہ نہیں، میݙا تیݙے والے پاسے منہ ہے۔ ول تاں ݙوڑا، تاں ݙوڑا ݙس، زید توں منہ کر تے۔ یار میں تیݙے پچادوں ٻیٹھاں۔ توں پچادوں نہیں، جیڑھے لوگ ݙیہدے ٻیٹھے انہاں کوں پتہ ہے توں لمیو ٻیٹھا جی۔ بسم اللہ سائیں۔ سائیں۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ واہ۔ واہ واہ۔ واہ، اٹھا۔ میکوں اڄ کل تے ٹال سڳدیں توں۔ اچھا۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ واہ، واہ، واہ۔ میکوں اڄ کل تے ٹال سڳدیں توں۔ ہائے۔ اپݨے دل کوں سنبھال گھنساں میں۔ اپݨا بوچھݨ سنبھال سڳدیں۔ واہ، واہ۔ کیا بات۔ اچھا بھائی۔ واہ، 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 واہ۔ صاحب ولا سݨا۔ واہ، واہ۔ کیا بات۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ ہائے، ہائے، ہائے۔ میکوں اڄ کل تے ٹال سڳدیں توں۔ واہ۔ اپݨے دل کوں سنبھال گھنساں۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ اپݨا بوچھݨ سنبھال سڳدیں توں۔ کمال، کمال۔ ساݙا تاں ہݨ اوں بندے دا ہتھ چمݨ کوں دل ہے۔ ہائے۔ واہ۔ بہت خوب۔ جئیں وی تیݙا کالا بوچھݨ تلا لا کے سیتے۔ اچھا ہے بھائی، واہ، واہ، واہ۔ کیا بات۔ ساݙا تاں ہݨ اوں بندے دا ہتھ چمݨ کوں دل ہے۔ جئیں وی تیݙا کالا بوچھݨ تلا لا کے سیتے۔ واہ۔ سندھو سائیاں کیوں نہ تیکوں اماں ابا آکھوں۔ ہاں۔ اساں تیݙیاں مچھاں کھادن، تیݙا پاݨی پیتے۔ واہ۔ یار، اے او شعر ہے، اے او شعر ہے، ایں شعر دے آکھݨ دے بعد اگر تساں فوت ہی تھی ونڄو نا، کوئی ٹینشن نہیں۔ واہ۔ اے شعر تہاکوں زندہ رکھسی۔ بھائی، کمال شعر ہے۔ بھاویں اڄ ہی فوت تھی ونڄو۔ بھائی جان، مذاق مذاق رہ ڳئی، شعر ٻہوں وݙا ہے۔ توں مذاق مذاق وچ ٻہوں کجھ آہدیں۔ نہیں، اچھا، اے توں ݙسا سڳدیں، واقعی شعر تہاݙا ہے؟ کوئی نہ جی، بیگم۔ کیمرے دے یار، کوئی کم سن بندہ اینجھا شعر آکھ سڳدے؟ ہاں۔ کیمرے دے اڳوں ٻیٹھے ہیں، جیڑھا ہے آپے کوئی نکے نہ۔ آپے بہت بہت۔ پوری دنیا دے دی ٻیٹھی ہے، صحیح۔ صحیح۔ شعر کہ اکھیں سودھا جیڑھا دڳ تے لاتھے تھیا۔ اچھا شعر ہے بھائی، واہ واہ۔ کیا روانی ہے یار۔ ہک تماشا عجب جڳ تے جڳ تے لاتھے۔ بھائی، سݨ رہے توں یار۔ واہ واہ۔ کمال۔ واہ واہ۔ کمال۔ ردیف اچھی، بڑی اچھی ردیف۔ ہجر تیݙے ہنڈھئیے میݙی شاعری۔ ہاں ہاں۔ میݙے شعریں دی شہ رڳ تے لاتھے۔ شہ رڳ تے لاتھے تھیا۔ کمال۔ واہ واہ۔ کمال ہے۔ میں جے چپ کر ونڄاں نا، سمجھی اے شعر کپال والے لڳے۔ مہربانی۔ کمال ہے۔ واہ واہ۔ کمال۔ ہجر تیݙے ہنڈھئیے میݙی شاعری۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے شعریں دی شہ رڳ شہ رڳ تے لاتھے۔ دماغ کوں نہ کٹ، کݙہیں اینجھے شعر تے کوئی آ ویسن، آ ویسن۔ ہاں، نہ تاں ہی باقی لکھ ݙیسی۔ نہیں یار، ݙو چار دفعہ جو ساݙے نال ٻہہ تھی، آپے شاعر بݨ ویسی۔ ہاں۔ اچھا، یعنی تیݙے چینل تے چلݨ والے جیڑھے بندے نا، آپے شاعر بݨ ویندن۔ صحیح۔ ہاں، تے ہک دیوانہ تبسم دے حشریاں ونڄا۔ واہ۔ تیݙے مونجھیں دے ڳل لڳ تے لاتھے تھیا۔ اچھا بھائی، واہ، واہ۔ بات ہے یار، کیا بات ہے۔ اچھا شعر۔ ٹھیک ایں ہے جو ٹھیک نہیں ساہندا۔ دل دا شیشہ ݙلیک نہیں ساہندا۔ واہ واہ۔ عشق اللہ دی کار ہوندا ہے۔ ہاں ہاں۔ نال ݙوجھا شریک نہیں ساہندا۔ کمال ہے۔ اچھا بھائی، واہ واہ۔ کمال ہے۔ واہ واہ۔ کمال ہے سر، واہ۔ کمال ہے۔ بہت خوب، بہت عشق خوب۔ اللہ دی کار ہوندا ہے۔ واہ، واہ، واہ۔ نال ݙوجھا شریک نہیں سہندا۔ سہندا، واہ۔ پیار پتھر توں کھیر کڈھ گھندے۔ کیا اچھا ہے یار۔ پیار پتھر تے لیک نہیں سہندا۔ اچھا، بھائی، واہ، واہ۔ بہت۔ ہائے، ہائے، ہائے۔ پیار پتھر توں کھیر کڈھ گھندے۔ پیار پتھر تے لیک نہیں سہندا۔ واہ۔ اوندا جے کر گمان نکل سڳدے۔ آہا۔ ساݙا مسئلہ وی تاں نکل تاں نکل سڳدے۔ واہ۔ زبردست۔ شہزاد بھائی شعر لکھا ہے کہ میکوں بݨیندیں تاں توں بݨا بے شک۔ میݙا دل نہ بݨا نکل سڳدے۔ اچھا ہے بھائی، واہ۔ کمال ہے سر۔ میݙا دل نہ بݨا۔ میکوں بݨیندیں تاں توں بݨا بے شک۔ آہا۔ واہ۔ میݙا دل نہ بݨا نکل سڳدے۔ تے اوندے ہتھ اچ کتاب ہے میݙی، میݙے لفظیں دا ہاں نکل سڳدے۔ واہ، واہ، واہ۔ کمال ہے۔ واہ، واہ، میݙے لفظیں دا ہاں نکل کمال ہے۔ واہ، واہ۔ داد دے اتے چنڈ نہ لا ونڄے۔ واہ۔ اے سوہݨی داد ہے۔ ہاں، اچھا۔ اگر او میکوں لڳدا اگر اے داد نہیں ہضم تھیندا نا شعر۔ شعر نہیں ہضم تھیندے پئے نا۔ مار۔ نہیں، نہیں۔ مار، مار۔ توں تے شعر the security guard ہے۔ مار۔ نہ، نہ۔ اے میرے بابو، اے میرے بابو۔ کھڑو سہی، اے جݙاں مریسی ول اوندا وارا۔ تیکوں دی طبیعت دا پتہ ہے کیا؟ صحیح، بسم اللہ۔ بسم اللہ۔ میݙی جوڳی آ فال نہ پاویں۔ واہ۔ میݙے بکھے توں کاں نکل سڳدے۔ واہ، واہ، واہ۔ میݙی جوڳی آ فال نہ پاویں۔ کیا بات۔ میݙے بکھے توں کاں نکل سڳدے۔ بہت۔ واہ۔ تے عشق اندھے سفر دا رستہ ہے۔ واہ۔ واہ، واہ۔ کون امن و امان نکل سڳدے۔ اچھا ہے بھائی، امن و امان نکل سڳدے۔ زبردست۔ واہ، واہ۔ عشق اندھے سفر دا رستہ ہے۔ کیا بات۔ اچھے شعر ہیں بھائی۔ کون امن و امان نکل سڳدے۔ واہ، واہ۔ میں توں پچھدن میݙی محبت دا۔ واہ۔ یار تیݙا وی ناں نکل سڳدے۔ اچھا ہے بھائی، واہ، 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 واہ۔ میں توں پچھدن میݙی محبت دا۔ یار تیݙا وی ناں نکل سڳدے۔ کمال۔ واہ، واہ، واہ۔ جے توں اوندے بغیر رہ سڳدیں۔ آہا۔ ول توں سارے عذاب سہہ سہہ سڳدیں۔ واہ، واہ۔ جے توں اوندے بغیر رہ سڳدیں۔ ول توں سارے عذاب سہہ سڳدیں۔ تے یار دا ݙکھ آ توں میݙے دل اچ رہ۔ یار دا ݙکھ آ توں میݙے دل اچ رہ۔ توں تاں اکھیں کنوں وی وہہ سڳدیں۔ واہ، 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 واہ۔ لحظہ کھن اے بیمار مر ویسی۔ ہائے، ہائے۔ لحظہ کھن اے بیمار مر ویسی۔ لحظہ کھن اے توں یار ٻہہ سڳدیں۔ ٻہہ سڳدیں، واہ، واہ۔ زبردست۔ لحظہ کھن اے۔ بیمار مر ویسی۔ بیمار مر ویسی۔ ہائے، ہائے۔ لحظہ کھن اے توں یار ٻہہ سڳدیں۔ واہ، واہ، واہ۔ شہزاد بھائی کہ بݨ ڳئے شہر ساݙے کنوں، ساݙے توں جنگل نہیں بݨے۔ واہ۔ بہت اچھے۔ اور بݨ ڳئے شہر ساݙے کنوں، ساݙے توں جنگل نہیں بݨے۔ اکھیں تے ہنج رکی جو نی، اکھیں تے ساحل نہیں بݨے۔ واہ، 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 واہ۔ بوتا بݨے بھنݨ کیتے تخلیق کوں کجھ دیر ہے۔ آہا۔ کیا بات۔ حالی نہ گھن ساکوں اساں، حالی مکمل نہیں بݨے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ بوتا بݨے بھنݨ کیتے تخلیق کوں کجھ دیر ہے۔ واہ، واہ، واہ۔ حالی نہ گھن ساکوں اساں، حالی مکمل نہیں بݨے۔ بہت اچھے۔ او کیا ڄاݨن ریت دا سفر تے چھالیں دا سرور۔ جیڑھے جو مجنوں نہیں بݨے، جیڑھے جو پاڳل نہیں بݨے۔ واہ، واہ، واہ۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ زبردست۔ خوب نبھایا سے بھائی ردیف، خوب نبھایا۔ او کیا ڄاݨن ریت دا سفر تے چھالیں دا سرور۔ جیڑھے جو مجنوں نہیں بݨے، جیڑھے جو پاڳل نہیں بݨے۔ نہیں بݨے، واہ، واہ۔ اتوار پتے خیر ہئی آیا نی او میلے دے وچ۔ ہاں، اچھا بھائی، اتوار پتے خیر ہئی آیا۔ اچھے شعر بھائی، واہ، واہ۔ اتوار پتے خیر ہئی آیا نی او میلے دے وچ۔ واہ۔ کوئی وی رونق نہیں بݨی، کوئی وی شغل نہیں بݨے۔ واہ، واہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ اتوار پتے خیر ہئی آیا نی او میلے دے وچ۔ واہ۔ کوئی وی رونق نہیں بݨی، کوئی وی شغل نہیں بݨے۔ بہت مہربانی۔ واہ۔ جی دوستو، اے ہن سئیں شفیق شجاع کمسن سئیں ہوݨی، تے ہݨ اساں اوں دستی کوں، دستی۔ سوری۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ سوری، سوری۔ جمشید دستی، جمشید دستی۔ اوں ہستی کوں دعوت ݙیندے پئے ہیں، تے جیڑھا ساریں دی مٹھی مٹھی کریندا ٻیٹھے، تے ہݨ ولا ݙیہدے ہیں جو اوندے نال کیا تھیندے سئیں، شہزاد ملک سئیں۔ بسم اللہ سئیں۔ ٻہوں شکریہ زاہد بھائی۔ اچھا، اے گپ شپ واقعی انسان دی زندگی کیتے ایویں ضروری ہے، خاص طور تے شعراء دی محفل تے اے سب شے چلدی رہ ویندی ہے۔ جیویں زندہ رہݨ واسطے آکسیجن ضروری ہے، بالکل۔ اونویں انسان کوں جیوݨ واسطے گپ شپ ضروری ہے۔ ضروری ہے۔ بے شک، بالکل صحیح۔ یقیناً میں امید کریندا پیاں کہ جیڑھی، حالانکہ میں تے محبت ونڈیندا ٻیٹھا ہاں، تساں اوکوں مٹھی مٹھی آہدے ٻیٹھے ہاوے۔ میں امید کرینداں کہ تساں ہݨ جیڑھا نا تکھی تکھی کریسو۔ ہاں۔ لیکن ول وی ادلے دا بدلہ۔ ہاں، ہاں، صحیح ہے۔ نہ، سدھا جو ݙیوݨی صحیح۔ سر، جیہو جی رہیسو، اوہو جی چیسو۔ چیسو، ہاں۔ چلو سئیں، ول ایں کہاݨی دی خیر ہووے پئی۔ اچھا بھائی، واہ، واہ۔ واہ۔ ایں کہاݨی دی خیر ہووے پئی۔ واہ۔ زندگانی دی خیر ہووے پئی۔ اچھا بھائی، واہ، واہ۔ ایں کہاݨی دی خیر ہووے پئی۔ زندگانی دی خیر ہووے پئی۔ ایویں آکھیا ہا ڈھول ہک واری۔ ہاں، ہاں۔ میݙے جانی دی خیر ہووے۔ اچھا بھائی، واہ، واہ، واہ۔ ایویں آکھیا ہا ڈھول ہک واری۔ کیا بات۔ میݙے جانی دی میݙے جانی دی خیر ہووے پئی۔ واہ، واہ۔ اور ایویں جیویں تساں لالا ڳالھیں ٻیٹھا کریندا ہئی نا، ایویں لوگ ثقافتی ڳالھیں کریندے پئے ہن تے میں تھوڑا جیہا ہک حال ݙیواں چا۔ ڳئے ودے ہاسے، دریا بھک تے ہا، بھاݨے بھک تے ہن۔ تے لوگ منجھی گھن کے اݙوں ولے آندے ہن۔ چلا کے تقریباً مغرب the time ہئی، سجھ میکوں ایویں لڳدا جیویں پاݨی وچ ٻݙدا پیا ہووے۔ واہ، واہ۔ تے اتھاں اساں وی اوکوں ݙیہدے کھڑے ہیں، لوگ وی ٻئے آئے کھڑے ہن، ݙو چھوہر وی نال کھڑے ہن تے او نال والے اپݨے دوست کوں حال کھڑا ݙیندا ہئی۔ آکھیس، یار، اے سامݨے کانہہ نظر آندی پئی تیکوں؟ میں کہیا، او اتھ۔ اوندی او اتھ، اتھ، اے آکھݨ دے وچ جاں بڑا کرب ہے۔ میں اوندے چہرے دے اتے بڑا ایویں انہماک نال ݙیہدا کھڑا ہم اوکوں۔ اوں بندے راشد بھائی آکھے، اوں آکھے، ہا، آکھے، ہیں جاہ تے ساݙے گھر ہن۔ ہائے، ہائے، واہ، ہائے، ہائے۔ یار، یقین منو، میں ڳئے تے ودے ہاسے سیر دی خاطر، میں اوندی ایں کیفیت وچوں نہیں نکل سڳیا۔ واہ، واہ۔ اچھا، دماغ گھمدا رہ ڳیا، ایویں تہاݙی جیویں لنگے تے کنڈیر چڑھی ہے نا، ایہا حالت میری ہا۔ واہ۔ تے میں اتھے اوں غزل دے ݙو شعر یاد ہن کہ جیڑھی جاہ تے ملک صاحب دریا وہندا پئے۔ واہ، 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 ملک صاحب۔ جیڑھی جاہ تے ملک صاحب۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ جیڑھی جاہ تے ملک صاحب دریا وہندا پئے۔ واہ، واہ، واہ۔ ہیں جا ساݙی وستی ہئی، ہیں جا رہندے ہاسے۔ ہائے، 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 ہائے۔ ہیں جا ساݙی وستی ہئی، ہیں جا رہندے ہاسے۔ واہ، اور واہ۔ لالا عابد جیڑھے ویلے دول وڄیندا ہئی۔ ہاں، اچھا۔ لالا عابد جیڑھے ویلے دول وڄیندا ہئی، نینگر ٻڈھے رل تے سارے جھمراں پیندے۔ واہ، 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 واہ۔ بھائی، واہ، واہ۔ نینگر ٻڈھے رل تے سارے جھمراں پیندے ہاسے۔ واہ۔ اور ایویں لالا کوئی اپݨی عزت بچا ڳئے جے شعر سݨا کے۔ واہ۔ لالا تے ایویں غزل دے وی ہک شعر۔ واہ، بہت خوب۔ کہ ساݙے گنگدام خوابیں کوں جگارے مار ݙیندے ہن۔ ہائے۔ ساݙے گنگدام خوابیں کوں۔ خوابیں کوں جگارے مار ݙیندے ہن۔ گنگدام خوابیں کوں جگارے مار ݙیندے ہن۔ نامراد، توں تاں سرائیکی دا اچھا شاعر۔ صحیح، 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 صحیح۔ ساݙے گنگدام خوابیں کوں جگارے مار ݙیندے ہن۔ واہ۔ خیالیں کوں وی سوچیں دے سہارے مار ݙیندے ہن۔ واہ، واہ، واہ۔ اچھا بھائی، واہ۔ خیالیں کوں وی سوچیں دے سہارے مار ݙیندے ہن۔ اور زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس کیتا ہے۔ اچھا بھائی، واہ، واہ۔ زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس۔ ٹھیک ہے، سلام علیکم۔ ٹھیک۔ سائیں، ضرور۔ اچھا سائیں۔ اچھا، تساں وی محسوس حالی تک کریندے ہو؟ ٹھیک ہے سر۔ ہاں، ایہ کئی کئی ویلے ایہ۔ راشد بھائی، جی۔ اڄ محسوس کرنا۔ جی۔ او اوندی وجہ ہے نا، اوندی وجہ ہے نا۔ اکثر تے بے ہوش ہوندے ہیں، جیڑھے ہوش اچ آندے ہیں، نکا نکا محسوس کر گھندے ہیں۔ چلو شکر ہے، کر گھندے محسوس۔ اڄ تک نہیں محسوس کیا؟ نہ، اڄ کیا نہیں محسوس اڄ بے ہوشی کہیں تے آلی۔ بے ہوشی دے بعد محسوس کر لینا۔ واہ۔ پیا گنگدام خواب۔ زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس کیتا ہے۔ واہ۔ اتھاں لوکیں کوں نفرت دے ٻلارے مار ݙیندے ہن۔ بس کر اپݨا چلا۔ سیٹ ہے۔ گھنو یار۔ کہنے نال؟ او کم ݙیکھو۔ نیٹ گھٹ ہوندے، فون آندا کر، دروازہ بند کرا۔ اے ݙیکھو یار دوستو، یار دوستو، خچ ماری کھڑے شفیع۔ یار، اصل پتہ کیا؟ اے لوکیں کوں میسج کر ݙتا ہوسس کہ جیڑھے ویلے ملک پڑھدا ٻیٹھا ہووے نا، اوں ویلے تساں میکوں کال کر ݙیوے۔ اے ڳالھ اوہو کم ہے گگھڑے والا۔ اگر بیبڑی بی بی گگھڑا میلا کیتی ویندی۔ اوئے توں محفل دے وچ توں نہ، توں اگر گگھڑا تیݙا پا ہی ہو تاں۔ توں ڳالھ اوں ٹھیک کیتی ہے، لیکن ہے وی ایں دادا۔ چلو، چلو، تہاݙی ایݙا کوڑا وی کائنی۔ زمانے وچ میں ٹر پھر کے۔ زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس کیتا ہے۔ واہ۔ اتھاں لوکیں کوں نفرت دے ٻلارے مار ݙیندے ہن۔ واہ۔ اور وچھوڑا، ہجر تے مونجھاں ٻیا ول یار دیاں تانگھاں۔ واہ، واہ۔ کیا ڳالھ ہے یار، ہر چیز ہجر تے مونجھاں ٻیا ول یار دیاں تانگھاں۔ محبت دے پجاریں کوں اے چارے مار ݙیندے ہن۔ واہ، واہ۔ وچھوڑا، ہجر تے مونجھاں ٻیا ول یار دیاں تانگھاں۔ محبت دے پجاریں کوں اے چارے مار ݙیندے ہن۔ کیا بات۔ اور کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ واہ، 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 واہ۔ کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ اوہو آہدے محبت دے ٻلارے مار ݙیندے ہن۔ واہ، واہ، واہ۔ کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ اوہو آہدے محبت دے ودھارے مار ݙیندے ہن۔ واہ، واہ۔ اور مقدر دے چکر وچ ہیں سمجھ شہزاد نہیں آندی۔ واہ۔ بہت خوب۔ ماشاءاللہ۔ مقدر دے چکر وچ ہیں سمجھ شہزاد نہیں آندی۔ بھنور ساکوں جیویندے ہن کنارے مار ݙیندے ہن۔ واہ، واہ، واہ۔ شہزاد سوہݨا ہے یار۔ کیا بات۔ کنارے مار، واہ۔ کنارے مار ݙیندے ہن۔ اچھے شعر ہیں۔ موقع بݨیا پئے، ول مل کے ٻیٹھے ہیں، چلو ہک بس کر یار۔ یار، میں اردو بس کر یار۔ کاکا نے ایک ہتھ بدھا۔ اچھا، اردو سݨا، ہاں، اردو سݨا۔ میں آکھے، ایجھے شاعر وی ہن جیڑھے ہتھ ٻدھ کے سݨویندن۔ گودا ڈھڈ پھٹ پوسی، سݨاوݨ۔ چلو یار۔ سݨݨا ہی پوسی جو ٻاہروں کوڑا مروائی ٻیٹھے۔ تے یار، میری شاعری سݨ کے۔ انہیں زہر دا گھٹ ٻیا کیا کروں۔ راشد بھائی۔ جناب۔ بسم اللہ۔ کل محبت کے ساتھ بیٹھا تھا۔ واہ واہ۔ کل۔ کل۔ محبت کے ساتھ بیٹھا تھا۔ کل محبت کے ساتھ بیٹھا تھا۔ بھرڄائی کوں پتہ ہے۔ کل محبت کے ساتھ بیٹھا تھا۔ واہ۔ اتھاں ہی ٻیٹھا ہے۔ آج آنکھوں سے بول سکتا ہوں۔ واہ واہ، اچھا شعر ہے بھائی، یار، سوہݨا شعر ہے۔ کمال ہے۔ واہ واہ۔ کمال جتنا ہے شہزاد۔ کمال ہے یار۔ اچھا شعر ہے بھائی۔ کل محبت کے ساتھ بیٹھا تھا۔ آج آنکھوں سے بول سکتا ہوں۔ اس نے چوما تھا میرے ہاتھوں کو، اب میں ہاتھوں سے بول سکتا ہوں۔ اچھا بھائی، ہاتھوں سے بول۔ بہت خوب۔ واہ واہ۔ بہت خوب یار۔ اس نے چوما تھا میرے ہاتھوں کو، اب میں ہاتھوں سے بول سکتا ہوں۔ اور ݙو شعر ٻئے ݙیکھسو کہ ہم مصور شجر بنائیں گے۔ واہ۔ ہم مصور۔ ہم مصور شجر بنائیں گے، پھر پرندوں کے گھر بنائیں گے۔ اچھا ہے بھائی، واہ واہ۔ بہت خوب، بہت خوب۔ ہم مصور شجر بنائیں گے، پھر پرندوں کے گھر بنائیں گے۔ اور وہ جو زخمی ہے اڑ نہیں سکتی، وہ جو زخمی ہے اڑ نہیں سکتی، ایسی چڑیا کے پر بنائیں گے۔ واہ۔ زبردست، زبردست۔ واہ، واہ۔ اور تو جو مجھ سے نہ، اے نہ، تو اگرچہ ہے مجھ سے خفا مستقل۔ تو اگرچہ ہے مجھ سے خفا مستقل، ساتھ تیرے ہے میری وفا مستقل۔ اچھا ہے بھائی، واہ، واہ۔ بہت خوب۔ تو اگرچہ ہے مجھ سے خفا مستقل، ساتھ تیرے ہے میری وفا مستقل۔ واہ۔ اور زندگی کے سبھی درد و غم عارضی۔ ساتھیا، ہجر تیرا ہوا مستقل۔ اچھا ہے بھائی، واہ، واہ، واہ۔ اچھا شعر ہے۔ زندگی دے۔ زندگی کے سبھی درد و غم عارضی۔ واہ۔ ساتھیا، ہجر تیرا ہوا مستقل۔ واہ۔ تو اگرچہ ہے مجھ سے خفا مستقل۔ بہت خوب، کیا بات۔ تیرے ہے میری وفا مستقل۔ واہ، واہ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جی دوستو، اے ہن شہزاد ملک سئیں ہوݨی۔ جنہیں اوکھی اوکھی ساݙی جان چھوڑی ہے۔ تے ساݙا ارادہ تاں پہلے ہے ہی جو انہیں اساں وی تھوڑی تھوڑی کروں، لیکن جیڑھے ویلے سݨݨ پوندے ہیں نا، پتہ نہیں کیا کیفیت طاری تھی ویندی ہے۔ لفظاں دا جادو۔ دل آہدے اٹھی کے چلے ونڄ۔ جو آکھوں کم ہے۔ دوستو، تہاݙی وی مہربانی ہے تے ایندی وی مہربانی ہے۔ تہاݙی مہربانی ہے، برداشت کیتی۔ دل آہدے اٹھی کے چلے ونڄوں، لیکن سئیں ہوݨی ویندے نہیں۔ چاوی جو سارے۔ اے انہیں دے زاہد ہوݨ دی علامت ہے۔ صحیح، ہݨ سݨدے ہیں جناب راشد ترین سئیں ہوݨی کوں، جو ساݙی دھرتی دے خوبصورت شاعر۔ راشد ترین ساݙی دھرتی دے انتہائی بہترین۔ ہاں۔ لیکن اے ہر ڳالھ تے آہدے، اڳوں ترین ݙوجھا نہ لایا کرو۔ اے ڳالھ پتہ ہے تیکوں؟ کیوں نہ لایا کرو؟ ݙوجھا ترین، جیڑھا تھوڑی دیر پہلے شفیق صاحب نے لایا۔ کیا بولوں ترین؟ او، نہ، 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 نہ۔ اچھا۔ سݨ، سݨ۔ سئیں راشد ترین سئیں ہوݨی۔ بسم اللہ سئیں۔ سرائیکی سݨاؤ۔ سرائیکی، پہلے سرائیکی۔ سرائیکی۔ بابا، ماں ٻولی کل اتوں دے 12 وڄدی پئی ہے، 21 کوں جیڑھے نا ماں ٻولی دی ݙیہاڑ ہے۔ تہاݙی خیرات کراں۔ ہاں، محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ واہ۔ کمال۔ کمال ہے۔ کمال ہے۔ محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ ساݙے دشمن اگر چپ ہن، اساں چپ۔ نہ، حالی دیر ہے دشمن۔ واہ۔ صحیح، بسم اللہ سئیں، کیا سوہݨی زمین ہے یار۔ ہک دفعہ ایں سݨو، ہک دفعہ او جیویں سلیم نتکانی صاحب اضافہ کر کے ݙتا۔ ہاں، ساݙے دشمن اگر خوش ہن، اساں خوش ہیں۔ واہ۔ بسم اللہ۔ محبت دے سفر چپ ہن، اساں چپ ہیں۔ ساݙے اندر دے ݙر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ۔ اور ایہو محسوس کیوں تھیندے جو راتیں کوں واہ۔ ساݙے وانگوں شجر چپ ہن، اساں چپ ہیں۔ یار، شاندار ہے یار۔ کمال ہے۔ شاندار ہے یار، واہ، واہ، واہ۔ ایہو محسوس کیوں تھیندے جو راتیں کوں ساݙے وانگوں شجر چپ ہن، اساں چپ ہیں۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ ہائے، ہائے، ہائے۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ آہا۔ ساݙے دشمن اگر چپ ہن، اساں چپ ہیں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ چپ ہی رہ ونڄن یکدم۔ اللہ دی قسم ہے، توں چپ رہ ونڄ، او ٹھیک ہے۔ کیونکہ شعر نہیں برداشت تھیندے نا، اتنی وݙا شاعر ہے۔ اساں پہلے کوئی وی وار نہیں کرݨا۔ ساݙے دشمن اگر چپ ہن، اساں چپ ہیں۔ کوئی کہرام تاں راشد تھیا ہوسی۔ ہائے، ہائے، ہائے۔ کوئی کہرام تاں راشد تھیا ہوسی۔ اتھاں سارے بشر چپ ہن، اساں چپ ہیں۔ واہ، واہ۔ کیا بات، کیا بات ہے۔ خط تصویراں واپس کر ݙے۔ آہا۔ تے ݙیویں نہ۔ ہاں، بس غلطی تھی ڳئی۔ خط تصویراں واپس کر ݙے۔ اے جاگیراں واپس کر ݙے۔ واہ۔ ست تصویراں واپس کر ݙے۔ خط نا، ست تصویراں واپس کر ݙے۔ بہت خوب۔ اے گݨی بہت خوب۔ ݙٹھے سئیں، میں تہاکوں اوں ویلے آکھیا ہے، اے ایں دا، ایندے نال ایویں کرو۔ ایویں، ایویں، ایویں۔ بسم اللہ سئیں۔ جی۔ توں ہاں میں ہی نہ۔ چلو، ہݨ تے باہر آئی گزر ڳئے۔ اچھا، چلو، گزر ڳئے۔ خط تصویراں واپس کر ݙے۔ اے جاگیراں واپس کر ݙے۔ جیکر واپس کر سڳدیں تاں ݙکھ تحریراں واپس کر ݙے۔ اچھا ہے بھائی۔ جیکر واپس کر سڳدیں تاں ݙکھ تحریراں، کیا بات ہے یار۔ ݙکھ تحریراں واپس کر ݙے۔ جیڑھے عشق اچ ݙٹھیاں لکھیاں ہاسے، سب تفسیراں واپس کر ݙے۔ واہ۔ واہ۔ جیڑھے عشق اچ لکھیاں ہاسے، سب تفسیراں واپس کر ݙے۔ مرشد ساݙیاں اکھیں تھک ڳن۔ یار، اچھا مصرع ہے بھائی۔ کمال ہے، مرشد ساݙیاں اکھیں تھک ڳن۔ آس دیاں لیراں واپس کر ݙے۔ واہ، ہائے، واہ۔ ہائے۔ مرشد ساݙیاں اکھیں تھک ڳن۔ مرشد ساݙیاں اکھیں تھک ڳن۔ آس دیاں لیراں واپس کر ݙے۔ یا ول راشد نال نبھا چا، یا تدبیراں واپس کر ݙے۔ یا ول راشد نال نبھا چا۔ واہ، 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 واہ۔ یا ول راشد نال نبھا چا، یا تدبیراں واپس کر ݙے۔ مرشد گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے ترائے ݙینہہ سوڳ منیساں۔ کیا بات۔ چلو۔ اوہے سئیں۔ چار کتاباں، کاغذ، پنسل۔ لبھسی۔ چلو، ہاں، بالکل۔ میں اڄڑے دے گھر وچ تیکوں کوئی شے کائنا لبھسی۔ واہ، واہ۔ میں اڄڑے دے گھر وچ تیکوں کوئی شے کائنا لبھسی۔ چار کتاباں، کاغذ، پنسل، بجھدا ݙیوا لبھسی۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ واہ، واہ۔ بہت خوب۔ اور گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے ترے ݙینہہ سوڳ منیسن۔ گھر دے ٻاہروں۔ گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے۔ اچھا، گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے۔ اے کجھ ٻیا رولا تھی ڳیا ہے۔ اچھا۔ ٹھیک۔ بند کر چھوڑے۔ کہنا میݙے موبائل توں لڳا۔ گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے۔ ٻاہروں نک تے ٻہہ کے ترے ݙینہہ سوڳ منیسن۔ نک، لک۔ نک۔ اچھا، نک۔ جیکوں صف آہدے وے، ماتم دی جیڑھی صف ٻاہروں چا پئی۔ گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے ترے ݙینہہ سوڳ منیسن۔ پچھیں دنیا داری دے وچ ہر کوئی کھلدا لبھسی۔ واہ، واہ۔ اچھا ہے یار، کمال ہے۔ اچھا ہے یار، اے کمال ہے سر۔ حقیقت ہے نا، جتھوں انکار نہیں کیتا ونڄ سڳدا یار، بہت اچھے۔ کمال ہے۔ تیرے کنے جیہے شعر کیا کہنے یار، واہ، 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 واہ۔ کمال ہے۔ واہ، واہ، واہ۔ گھر دے ٻاہروں نک تے ٻہہ کے ترے ݙینہہ سوڳ منیسن۔ پچھیں دنیا داری دے وچ ہر کوئی کھلدا لبھسی۔ راشد سئیں ہݨ گھر دو ڄلوں شام توں پہلے پہلے۔ واہ واہ، راشد سئیں۔ راشد سئیں ہݨ گھر دو ڄلوں شام توں پہلے۔ شام توں پہلے پہلے۔ یا تے نہ تاں ساکوں ساݙے گھر دا رستہ اوکھا لبھسی۔ ہائے، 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 ہائے۔ کمال ہے۔ کمال ہے سر۔ اور افسوس۔ دل تے اثر ہے روڳ ہے۔ دل تے اثر ہے روڳ ہے، مونجھیں دا شر ہے روڳ ہے۔ ہنجھوں دی چھاں تے ݙیکھݨے، اوکھا سفر ہے روڳ ہے۔ بہت خوب۔ اور جن تے سفر ہے تیݙڑا، اوندا وی گھر ہے روڳ ہے۔ اور شفیق بھائی، اکھیں دے وچ ہے ٹھیک ہے۔ اکھیں دے وچ ہے ٹھیک ہے۔ دل تے اگر ہے روڳ ہے۔ یار واہ واہ، یار واہ واہ واہ۔ کمال ہے سر، بہت۔ اکھیں دے وچ ہے ٹھیک ہے۔ واہ، واہ، واہ۔ کمال۔ دل تے اگر ہے روڳ ہے۔ جان وفا ہے خوب ہے۔ واہ، واہ، واہ۔ جان جگر ہے روڳ ہے۔ واہ، واہ، واہ۔ کمال۔ جان عطا ہے۔ جان عطا ہے خوب ہے۔ جان جگر ہے روڳ ہے۔ واہ، واہ۔ چپ چپ کھڑی ہے زندگی۔ نکھڑݨ دا ݙر ہے روڳ روڳ ہے۔ واہ، واہ، واہ۔ بہت۔ افسوس۔ ہائے افسوس۔ چپ چپ کھڑی ہے زندگی۔ نکھڑݨ دا ݙر ہے روڳ ہے۔ راشد تیکوں ݙس ݙیوݨے، دل دے اندر ہے روڳ ہے۔ واہ۔ راشد تیکوں ݙس ݙیوݨے، دل دے اندر ہے روڳ ہے۔ اور کر کے اکھیں کوں تار چبھدے ہن۔ واہ۔ شہزاد بھائی تہاݙی۔ سئیں، بسم اللہ، بسم اللہ۔ کر کے اکھیں کوں کر کے اکھیں کوں تار چبھدے ہن۔ غم تیݙے بے شمار چبھدے ہن۔ واہ۔ بس محبت دے نال ٻولیا کر۔ ہاں ہاں۔ سخت لہجے تاں یار چبھدے ہن۔ اچھا ہے یار۔ نہ، ٹھیک ہے۔ بس محبت دے نال ٻولیا کر۔ واہ۔ سخت لہجے تاں یار چبھدے ہن۔ ہݨ تاں کنجیں دے ہار گھن آؤ۔ واہ۔ ساکوں پھلیں دے ہار چبھدے ہن۔ واہ، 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 واہ۔ ہݨ تاں کنجیں دے ہار گھن آؤ۔ ہݨ تاں کنجیں دے ہار گھن آؤ۔ واہ۔ ساکوں پھلیں دے ہار چبھدے ہن۔ سینے دے ملے نکتے پئن نا۔ دوست دشمن دے روپ وچ راشد۔ ٹھیک ہے۔ دوست دشمن دے روپ وچ راشد۔ میکوں اکثر چدھار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سئیں، اے ڳالھ کم دی آکھی، دوست دشمن۔ ہاں، بالکل، ہاں، ہاں، کمال ہے۔ اساں پہلے کوئی وواد نہیں کرݨا۔ ساݙے دشمن اگر خوش ہن، اساں خوش ہیں۔ دوست دشمن دے روپ وچ راشد۔ واہ۔ میکوں اکثر چدھار چبھدے ہن۔ واہ۔ بہت خوب۔ اور اندری اندر تھئے افسوس۔ ہائے افسوس۔ اندری اندر تھئے افسوس۔ ہائے افسوس۔ توں نہیں آیا، ہائے افسوس۔ آہ۔ بہت خوب۔ اندری اندر، زاہد بھائی، اندری اندر تھئے افسوس۔ واہ۔ توں نہیں آیا، ہائے افسوس۔ ہولے ہولے تھی سڳدا ہا، یکدم انج تھی ڳئے افسوس۔ ہولے ہولے تھی سڳدا ہا۔ ہولے ہولے۔ دی چس چا۔ یکدم۔ انج تھی ڳئے افسوس۔ ہائے۔ ہر کہیں دے نال دل نہیں لایا۔ ہر کہیں دے نال نہیں جو لایا۔ دل ہک جاہ تے لائے افسوس۔ واہ۔ ہر ہک جاہ تے، ہر کہیں دے نال نہیں جو لایا۔ دل ہک جاہ تے لائے افسوس۔ اور ہک جاہ تے کوئی شے نئیں لبھدی۔ توں ڳئیں ہر ہک شے افسوس۔ یار اچھا ہے بھائی، واہ۔ کمال ہے۔ شاندار شعر ہے یار۔ کمال ہے، شاندار شعر۔ کمال ہے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ ہک جاہ تے کوئی شے نئیں لبھدی۔ واہ۔ توں ڳئیں ہر ہک شے افسوس۔ اور ہر کہیں کوں او مل ڳئے راشد۔ میݙے شہر اچ آئے افسوس۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ واہ، واہ۔ اور اردو دے اردو ترے شعر سݨے۔ ہاں، سݨو، اساں دے ہݨ پھسے جو ٻیٹھے ہیں۔ کمال، کمال۔ ایندے بارے کمال ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او نامرادا، او ساݙے دھرتی دا ناز ہے، توں تے ایویں بس کیا تیکوں آکھیجے یار۔ ہک شاعر ہے، ولا نہیں آہدے کوئی نہیں۔ بسم اللہ۔ ہاں، ریا تلا خانہ ہے، او صوتی کافی۔ ہاں، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ صوتی کافی لا چھوڑے۔ اللہ، اللہ دی ریا۔ اللہ دی ریا۔ زبان زبان آ رہا ہے، کوئی مسئلہ نہیں، بس ٹافی ویچݨ والے آ رہے ہیں۔ صحیح ڳالھ ہے، صحیح، صحیح۔ پابند سلاسل ہے تو پندار سے نکلے۔ آہا۔ اے شعر، واہ۔ پابند سلاسل ہے تو پندار سے نکلے، دل کیسے تیرے ہجر کے آزار سے نکلے۔ واہ۔ بہت خوب۔ اور ایک حسن مجسم ہے تیری ذات کے اندر۔ آہا۔ وہ حسن کبھی رونق بازار سے نکلے۔ واہ، ایک حسن ہے۔ ایک حسن مجسم ہے تیری ذات کے اندر۔ واہ۔ وہ حسن کبھی رونق بازار سے نکلے۔ واہ۔ کچھ ہم بھی ذرا پیار میں نادان تھے راشد۔ آہا۔ کچھ اس کی طرح لوگ اداکار سے نکلے۔ واہ۔ کمال، کمال، اے شعر ول سݨائے سئیں، ول سݨائے۔ کچھ ہم بھی ذرا پیار میں نادان تھے راشد۔ کچھ اس کی طرح لوگ اداکار سے نکلے۔ بہت خوب۔ اور اتنی جلدی تھی بھول آیا ہوں۔ پاس اس کے ہی رہ گیا ہے دل۔ اس نے لہجہ ہی تلخ رکھا۔ آہا، واہ۔ پھر بھی باتوں کو سہ گیا ہے دل۔ واہ۔ جب وہ چاہے گا مار ڈالے گا۔ مٹھی میں رہ گیا ہے۔ اس کی مٹھی میں رہ گیا ہے دل۔ کمال۔ واہ۔ جب وہ چاہے گا مار ڈالے گا۔ جب وہ چاہے گا مار ڈالے گا۔ واہ۔ کیا بات۔ اس کی مٹھی میں رہ گیا ہے دل۔ دل۔ اور جناب، تو میرے محلے میں۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ۔ ہاں۔ لگتا ہے تیری مجھ سے ملاقات نہیں ہے۔ واہ۔ میں شہر میں رہتا ہوں کرائے کے مکان میں، ایک اور محبت میری اوقات نہیں ہے۔ بہت خوب۔ اور زندگی گردش ایام بھی ہو سکتی ہے، تیرے قدموں میں تو بسرام بھی ہو سکتی ہے۔ ہاں۔ آؤ سورج کو بھی ہم ساتھ لیے چلتے ہیں، ہم کو رستے میں کہیں شام بھی ہو سکتی ہے۔ کیا بات، کیا بات ہے۔ پھر موج افلاک سخن پر لے آیا۔ واہ، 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 واہ۔ میں اپنے ادراک سخن پر لے آیا۔ واہ۔ کیا بات۔ جتنی چاہو تم ان پر تنقید کرو۔ واہ۔ کچھ لہجے بے باک سخن پر لے آیا۔ کیا بات، زبردست۔ اور کاغذ پر تصویر بنائی لفظوں کی۔ ہاں، ہاں۔ اچھا ہے یار، واہ۔ کاغذ پر تصویر۔ تصویر بنائی لفظوں کی۔ کاغذ پر تصویر۔ کاغذ پر تصویر بنائی لفظوں کی۔ چلو، شعر نکل ڳئے۔ نہ، ہے پیا۔ اور حافظ دا کم چھوڑ ڳئے۔ محفل میں کچھ لوگ بڑے سنجیدہ تھے۔ محفل میں کچھ لوگ بڑے سنجیدہ تھے، حرفوں کی پوشاک سخن پر لے آیا۔ واہ۔ اور آس کا دامن، آس کا دامن زخمی تھا۔ آس کا، اور گریباں چاک سخن پر لے آیا۔ ہاں، بس یہ اور تم چاہو تو بھر لو راشد مٹھی میں۔ تم چاہو تو بھر لو۔ بھر لو راشد مٹھی میں، عشق نگر کی خاک سخن پر لے آیا۔ واہ۔ واہ۔ اچھا شعر ہے۔ تم چاہو تو بھر لو راشد مٹھی میں، عشق نگر کی خاک سخن پر لے آیا۔ پھر موج افلاک سخن پر لے آیا۔ واہ سئیں، واہ۔ واہ۔ میں اپنے ادراک سخن پر لے آیا۔ کیا بات، کیا بات۔ ایویں ہک منٹ کھڑا ہے سئیں۔ تہاݙے آوݨ دی خوشی دے وچ ہک مطلع۔ نہیں۔ نہ۔ نہیں، نہیں، نہیں۔ ساݙے کول ٹائم ہی کائنی۔ اتنا نہ پلا، خدا دا گھر ونڄݨے۔ نہ، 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 نہ۔ راشد بھائی، اے نہیں۔ اچھا، روٹی دا واسطہ۔ نہ، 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 نہ۔ گھر ونڄݨے، منزل کرنی ہے۔ سوال ہی پیدا نہیں تھیندا۔ میں نہ سݨاوݨا چاہندا۔ بالکل نہ سݨاوݨا۔ بالکل۔ راؤنڈ ختم تھی ڳیا۔ ٹھیک ڳالھ ہے، ہݨ ولا سارے پلا چھوڑا انہیں کوں۔ ہاں۔ او شودی سݨدی نہیں، سب سݨدی۔ اے دعا منگدے کوئی پھسے۔ ہاں، سب کوں سختی پٹیا جی دے۔ ہاں، نصیب ساکوں گھن تاں آئے، تے ہݨ ایویں نہ کر جو ولا پوری زندگی منہ نہ کرو۔ ذلیل کرݨ نوں تو۔ اچھا، میں تاں روزی دا آکھیے۔ ہاں، تاں روزی دی ڳالھ چپ کر ڳئے۔ بس روزی دی ڳالھ۔ ڳالھ روزی دی آ ڳئی، ہو جائے، سݨ لے یار، باہر ہے اپݨا۔ نہ، میں اچھا، ڄام پئے ودا رہے، کوئی نہیں سݨ کے۔ میں نہیں سݨا۔ کہنا سݨ، سݨ۔ میں سݨا نہیں۔ بندے آکھیے، یار، کھانا چاول۔ مغرب کے آئے بیٹھے ہیں، مغرب کولوں پہلے آئے ہیں، ساݙے نال کوئی تھوڑا کیتے ہیں۔ رات 12 وڄ ڳئے اتوں۔ 12 وڄے پئے۔